دروت و درہبات، شرپندیں چاروک گوشداروکاں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپنداں، یک ازگاریں مردے است ات کہ آئی ءَ گوں آرٹ ءَ، گوں ازم ءَ یک مزنیں شوقے، مزنیں حبے است ات۔ یک روچے آئی ءَ جار پرینت، آرٹسٹانی نیمگ ءَ یک کلوہ دیم دات، ازمکارانی نیمگ ءَ یک کلوہ دیم دات کہ ایمنی ءِ سرحال ءِ سرا، ایمنی ءِ بنگپ ءِ سرا یک انچیں عکسے جوڑ بہ کنے و اے عکس مقابلہ ءَ ایر کنگ بیت۔ بازیں شہر ءِ تہا بازیں آرٹسٹ و ازمکار نشتگ اتنت، آہاں اے جار اش کت۔ ہر یک آرٹسٹ یا ہر یک ازمکار یا وتی وڑا یک آرٹے، یک عکسے جوڑ کت و ہما نمائش ءَ آورت و سر کت۔ اے مزنیں مردے نمائش ءَ دگہ مزنیں مزنیں اگدہ دار، مزنیں مزنیں واجہ، زند ءِ جتا جتاہیں پڑاں چہ سیادی داروکیں مردم اتکگ اتنت۔ گڑا سجہیں مردماں یک عکسے پسند کت، آہاں دوست بوت۔ آ عکس چش ات کہ ایمنی ءِ سرحال ءَ اے مرد ءَ یک عکسے بنائینتگ ات کہ یک گورمے، پر ایمنیں گورمے آپ ءَ چہ پر انت، بلے پر تاہیریں وڑے ءَ اے گورم اوشتاتہ۔ ایشی کشا لہتے درچکاں رستگاں و انچو گندگا کیت کہ گوشے گوات اشانی شاہاں میزاں میزانا سرینگا۔ اے عکسکاری انچو زیبائیں وڑیا کتگ ات و دور ءَ چہ لہتے جمبری پٹہ اتنت کہ ایمنی ءِ نشانا دئیگا اتنت و کوہانی سرا کاہ رستگ ات، سبزہ زار اتاں، کش و کراں۔ اے عکس باز زیبدار ات۔ گڑا ہر یک مردمے اتک و آئیا ہمے عکس دوست بوت و آہاں ہمے واجکارا گوشت کہ واجہ، اے عکس ایشیا باز جوانیں وڑیا جوڑ کتا۔ اے بالکل کستیں ایمنی ءِ ہما ندارہ کشیا کنت کہ ایمنی ءِ ساعت و دوان اے وڑا وش انت۔ بلے ہما مزنیں مردک کہ آ وت آرٹ ءِ شیدائی ات، آئی ءَ اے آرٹ رد کت۔ آئی ءَ دگہ یک آرٹے گچین کت و آئی ءَ جار جت کہ اے عکس ءِ، اے آرٹ ءِ جوڑ کنوک انعام ءِ مز ءِ حقدار انت۔ آ عکس اوں ہمیشی رنگیں یک عکسے ات۔ یک گورمے جوڑ کنگ بوتگ ات، کشا لہتے درچک اتنت و کوہے ات، بلے اے گورم انچش ات کہ گوشے لوڑ جنگا ات، نہ گوشے گورمے ات، گوشے کورے تچگا انت۔ و ایشی ءِ سربرا کہ ہمے جمبر جوڑ کنگ بوتگ اتنت، اے جمبر گرند و گروک ءِ وڑا اتنت، گوشے اشانی سرا گرندے گروکے گوشے شہم دئیگا ات۔ او کوہ انچو ظاہر کنگ بوتگ اتاں، کوہ ہم ڈولدار نہ اتاں، گر و گبریں کوہ اتاں۔ بلے بادشاہ ہمے گچین کتگ ات۔ مردم اے سوڑگا لاچار بوتنت کہ بلکیں اے مرد بے حال بوتا و ایشیا کہ استیں وتی ہما ہراب تریں عکس آورتا و اے نمائشا ایر کتگ۔ مز دئیگ بوت، آرٹسٹ لوٹائینگ بوت، آئی ءَ مز دئیگ بوت۔ مردم حیران اتنت کہ اے عکس، اے آرٹ ءَ را پرچا انعام و مز دئیگ بوت۔ گڑا ہما کہ آئی ءَ کہ ہمے نمائش ایر کتگ ات، ہما واجہ ءَ، آئی ءَ گوں دیوان ءِ وتی سنگتاں، گوں وتی دوستاں گوشت کہ شما اے عکس ءَ کمے ہورت نگاہی ءَ بچار ات۔ اے عکس ءَ من زانگاں کہ اے عکس ایمنی ءِ چو ظاہریں وڑے ءَ درانگازی ءَ نہ کنت، بلے وہدے کہ شما ایشی ءَ ہورتیں نگاہ ءَ گوں چارئے، شمارا گندگ ءَ کیت۔ آئی ءَ پیش داشت کہ شما بچارئے ہمے کوہ کہ گر و گبراں، شش ہورت نگاہی ءَ بچارئے کہ اے بچار کوہانی سربرا کشا یک ترک، یک سبزگے شمارا گندگ ءَ کیت۔ مردماں چارت، ہو، سبزگے، سبزگے کشا درچکے اوں استیں۔ پدا اشان ہورتی ءَ چارت کہ ہمے درچکے سرا یک مرگے ءَ کدو بستگ۔ بزاں آئی ءَ ہیک و چک کتگ و انچو تاہیریں وڑے ءَ نشتگ۔ شرپمنداں، منی گوشگ ءِ اے کسہ ءِ آرگ ءِ مقصد ہمیش انت کہ اے ہچبر بوت نہ کنت کہ تو ہما چاگرد ءَ نشتگ ئے، ہما دنیا ءِ توکا نشتگ ئے، اودا کہ استیں سرجم ءَ ایمنی بیت، جنجال کئے، بے روزگاری استاں، جنگ و جدلیں، باریں دگہ چے چے استاں، بلے بنی آدم ءِ تاہیر آئی ءِ وتی جند ءِ تہا انت۔ انگریزی یک کوٹیشنے است انت کہ inner peace is the real peace۔ بزاں راستیں تاہیر آ بنی آدم ءِ اندر ءَ است انت، آئی ءِ تہا انت۔ تاکہ تو وتی تہا ایمنی میارئے، اگاں تو ہر وڑا بلوٹئے کہ ما ایمنیں چاگردی ء واہگداراں، تو آ چاگرد ء ہچبر دیست کت نہ کنئے۔ اے چاگرد ء تہا کجام بھی چاگردے بہ بی، آئی ء توکا جنگ ء جنجال استاں، آئی ء توکا ڈکھ و رنج و درد و غم استاں۔ شرمنداں، وتی اندر ء تاہیر بیارت، دگراں مہر بدیت و مہر بزورت۔ دنیا ء مستریں قیمتی ئیں چیز آ مہر انت کہ وہدے تو کسے مہر دہئے، تئی اندر ء یک تاہیرے ودی بیت، یک ایمنی ودی بیت۔ مرچی ہاترا ہمینچو بس انت، وتی کستر اسحاق خاموش ء موکل بدیت، پاکیں ہاوند ء میار و باہوٹ ات، پدا دچار کپیں۔ History maker Balochi.